السلام علیکم پیارے ویورز، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک چھوٹی جہی ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن۔ تے ہݨ اڄ بارش دا موسم ہے، جیویں کہ تہاکوں پتہ ہے بارش دے موسم وچ کیڑھی شے اچھی لڳدی ہے کھاوݨ واسطے۔ چلو تہاکوں ݙکھیندے ہیں جیڑھی شے کھاوݨ واسطے اچھی لڳدی ہے، تساں میکوں ݙیکھ کے ݙسائے اے چیز اچھی کیڑھے کیڑھے ویور کوں لڳدی ہے۔ جیڑھے ویورز کوں اچھی لڳے او میکوں کمنٹس لازم ݙسیسن تے ݙسیسن او چیز ہے کیا۔ اچھا ویورز، اے ݙیکھو، اے کیا چیز ہے تے اے کیا چیز بݨدی پئی ہے؟ جیکوں جیکوں سمجھ آ ڳئی، ساکوں کمنٹس لازم ݙسیسو۔ اے ݙیکھو جی، ݙیکھ گھنو، اے ہی چیز نال کھائیدی ہے، ہی چیز نال کھاݨا ہے۔ ایکوں کیا آہدن، میکوں کمنٹس ݙسائے۔ ویورز، اے چیز ݙساؤ میکوں کیا چیز ہے، ایکوں کیا آہدن؟ جیڑھے جیڑھے ویورز اے چیز کھاندن، ایندا کھاوݨ دا مزہ کیا ہے؟ تے میکوں ایندا ناں ݙسیسن کمنٹس وچ کہ تساں بھی ایکوں سرائیکی کیا آہدے وے، اردو وچ کیا آہدے وے، ہر اپݨی اپݨی زبان وچ ݙسیسو۔ جئیں جئیں بھائی کھاوݨے اور حاضر ہے، تساں نہیں کھاندے تاں میں کھاندا پیاں۔ اے جی میں کھاندا پیاں۔ کھاوݨ دا منہ اڳاں کرو۔ ایندا مزہ ہی اپݨا کھاوݨ دا، وی آئی پی مزہ، پروٹوکول نال۔ میں ایں ٹائم شامی شاپ بند کر تے گھر آیا تے ابو آکھے، ابو دی دوائی کراں گھدی، ابو دی دوائی گھنݨ واسطے ونڄݨے۔ ہک دوائی گھدی، او میڈیکل سٹور وچ ساݙے نال جلا شہر لڳدے۔ تے ول اجوا نال چمبڑ پئی، ایویں اجوا آکھے میں چلدی ہاں نال۔ ایویں اجوا نال چلدی ہیں توں؟ ہیں؟ کݙے ویندی پئی ہیں؟ جلے؟ اچھا چلو جی چلدے ہیں، دوائی گھنے ول تہاکوں اڳلا ولاگ ݙکھینے۔ اجوا موٹر چلیندی پئی، اجوا موٹر سائیکل، اجوا موٹر چلیندی پئی۔ اجوا موٹر چلیندی پئی ہے۔ اجوا موٹر چلیندی پئی ہے، موٹر سائیکل، اجوا موٹر سائیکل۔ میں اڄ سویر کوں اڄ تک کہیں کر سکیا گھر۔ بھائی میں چلنا آیا شاپ دے، ہݨ آ تے ہوٹل تے ٻیٹھا، ہوٹل ناشتہ کرݨا پیا۔ چاہ منگوائی ہے کہ جئیں جئیں بھائی ناشتہ کرݨے حاضر ہے، نہیں تے میں کرݨا پیا۔ رات بارش کافی اچھی آ ڳئی ہے۔ کپائیں واسطے تاں کافی فائدہ ہے، اچھا ہے۔ اے دوپہر the time ہے، 1 the time ہے۔ رات کافی زور دی بارش آئی ہے ساݙے کول۔ تے ہیں ٹائم ہوا بالکل ہے کہ نا، بالکل حبس مچی ہوئی ہے۔ زمین دے وچ جیڑھی تپش ہے، تپش ٻاہر نکلدی پئی ہے۔ میں ہیں ٹائم شاپ بند کر تے گھر آ ڳیا۔ اڄ شاپ تے گاہک وغیرہ ہن کنا بالکل ہی، کیونکہ رستے وغیرہ بالکل خراب ہن، کافی کیچڑ ہے۔ ہیں ٹائم گھر آ ڳئے ہیں، گھر سکون کرݨے اڄ۔ اے ݙیکھو تہاکوں بیک ویو ݙکھینا تہاکوں اپݨے گھر دے اُتے، ہیں ٹائم میں اُتے چھت دے اُتے وداں، تہاکوں بیک ویو ݙکھینا اپݨا گھر دے نال۔ اے ݙیکھو، اے کافی اچھا تے پیارا ویو بݨیا ہے، مگر ہوا کینی، ہوا بالکل وی کینی، بالکل خاموشی ہے، سناٹا ہے بالکل۔ اے سامݨے میرے جانوراں the farm ہے۔ بارش ویسے تاں اوویں کافی اچھی آئی، لیکن کپائیں واسطے فائدہ ہے، لیکن جانوراں کیتے نقصان ہے، کیونکہ جگہ تلے کافی خراب تھی ویندی ہے۔ میں اس واسطے چھوٹے چھوٹے کلپ بݨا کے بھیجیندا کھڑاں۔ میں تاں بھئی میرے سبسکرائبر مکمل تھی ونڄن جلدی جلدی، تساں میری سپورٹ کرو ویورز۔ میں اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کرینا۔ اگر تہاکوں میری ویڈیو اچھی لڳی ہووے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال ہی شیئر کریسو۔ جیڑھا بھائی میرے چینل تے نواں ہے، سبسکرائب کر گھنسی۔ تے ہݨ کل ملسوں اپݨی اڳلی ویڈیو نال۔ اللہ حافظ۔